رگیا چھوغو لہ زیرید۔ یو بی کھہ نہ بیُونگفی اِن رگیالم، رگیامژھو، رگیالفو، رگیالمو، رگیالسا۔ جق چِک ن٘ا کھورتنگ چِگِنگ نُو یودپا، ن٘تی فہ یُولی گوچھوت چی کھئِک سہ شخس یودپا۔ منگے چِگی ترِس، اِنا جُو آئینہ لہ بلتِس کدِن چی زیرید جُو؟ ن٘تی ژھرمہ گوچھوت چی کسل بیُونس۔ آئینہ لہ رگیالونگ زیرید۔ ن٘ا سی کھمی غبیاسے جواب بیاس۔ آئینہ لہ رگیالونگ زیربا می دُوک لے کسل۔ دے ژھرمہ گوچھوت پو لہ ن٘ی کھہ چھونچی ہرپو شخس۔ اون٘و کھیانگ زیری، علی من تخف وجہ اللہ، دے صورت پے معانی اِن، خدا تھونگمی رگیالونگ پِنگ نُو خدا ہلتنمی نشانی اِن۔ چوقپا دونو سیاچن ٹائمز چینل لہ ہلتین شخس یودپی فہ یُولی رگاکھن گنگمہ لہ محمد حسن حسرتی جُو نہ سلام۔ یلے کسل کُن، تا دی تمزب بین دُوکپا نہ یدانگ لہ اِنا چھدپی اِن۔ تا چی بیک ن٘تی تمژھیری گوتھُوس پو کھوانگ یونگ اِنما نہ زیربا فوغید۔ فہ یُول بجید نہ فہ سکت مہ بجید۔ تا دی فہ سکت پو بجید می چُوکپا لہ یا تملو ژا لزبین دُوکفی کھہ چھوقپا مید۔ دو لہ ن٘دان٘ی ن٘تی سکت پو سترُونگ لُوکھی فری کولبا خپیودپا رگوسید۔ خپیودپا زیربا نہ یدانگ دروخ مہ دوقسے ٹھہ لُوکھ بیو لہ زیربی اِن۔ ن٘ا سی دِرِنگ یدانگ لہ فہ سکدی ینگ فہ لُو چِک ہرتخ لہ کھُورے اونگسید۔ رگیالونگ۔ رگیا چھوغو لہ زیرید۔ یو بی کھہ نہ بیُونگفی اِن رگیالم، رگیامژھو، رگیالفو، رگیالمو، رگیالسا۔ یلے کسل کُن، دیکھہ تملو چِک سہ ن٘ا لہ ایتُون٘ید۔ رگیالُو دُوکفی ملسو رگیالسا۔ بادشاہ پو گار دُوکھ نہ دو صدر مقام گوید۔ یلے رنمشونگ، ن٘تی تمژھیر پو دِرِنگ رگیالون٘ی لُوکسِنگ یود۔ رگیالونگ چی لہ زیرید؟ جق چِک ن٘ا کھورتنگ چِگِنگ نُو یودپا، ن٘تی فہ یُولی گوچھوت چی کھئِک سہ شخس یودپا۔ منگے چِگی ترِس، اِنا جُو آئینہ لہ بلتِس کدِن چی زیرید جُو؟ ن٘تی ژھرمہ گوچھوت چی کسل بیُونس۔ آئینہ لہ رگیالونگ زیرید۔ ن٘ا سی کھمی غبیاسے جواب بیاس۔ آئینہ لہ رگیالونگ زیربا می دُوک لے کسل۔ دے ژھرمہ گوچھوت پو لہ ن٘ی کھہ چھونچی ہرپو شخس۔ اون٘و کھیانگ زیری، چی زیربی اِن؟ ن٘ا جواب بیاس، ن٘ا لہ شیسپو آئینہ لہ میلونگ زیربی اِن جُو۔ ن٘تی دے ژھرمو بی ن٘ا لہ خبین ہرپوے کھہ کسل بیُونس۔ کھیان٘ی زیربو مین۔ بو عباسی فیاقپو سی قصیدہ چِگِنگ زیرے یودپی لہ، علی من تخف وجہ اللہ، دے صورت پے معانی اِن، خدا تھونگمی رگیالونگ پِنگ نُو خدا ہلتنمی نشانی اِن۔ دے ژھرمہ گوچھوت پو بی دو کسل بیُونگما نہ ن٘ا چھونچی زیمس۔ دیکھہ نہ ن٘ا سی ینگ گو رگیال بیاسے جواب بیاس۔ بو عباسی کسل پو ن٘ی جوفُول پو لہ روخ گوید جُو۔ اِنا جُو بو عباسی زیرفی دی آئینو بِنگ خدا تھونگ نہ، نعوذ باللہ خدا مجسم اِنا، خدا کھوانگ تھونگ چس چی مین، خدا لہ رگو میدپی۔ دی کائناتِنگ خدائی ہرتخنونگ لدن چُوکفی چِگانگ کُن تھونگمی اِن۔ ن٘ا لہ شیسپو رگیالونگ کائنات لہ زیربا دُوک۔ ن٘ا سی جواب بیاس، آئینہ لہ میلونگ زیربی اِن۔ رگیالون٘ی لُوکسِنگ بو عباسی حوالہ مِنفی کھہ فوق ن٘ا لہ سہ حوالہ مِنما فوق۔ ن٘ا سی جواب بیاس، آئینہ لہ میلونگ زیربی اِن زیربی ن٘ی لق تھیم پو بوا ذاکری فیاقپو سی مرثیہ چِگِنگ زیرے یود۔ کسل بیُونگسید، خپے یود سکینی غدونگ پو بی لزودی میلونگ پو بی۔ دو مینما تبتی نہ بلتی لغت بدُون ن٘ا سی خلونگسید، دے گنگمِنگ نُو آئینہ لہ میلونگ رگوسی یود۔ ن٘ا سی ن٘انگ لہ شیسپو جوابے اِن ہے کسل کُن۔ نِنگ نہ بُود تھل چی سونگ نہ شیسیود کُنی سترانگمو رگوسپی اِن۔ دِرِنگ تمی رنگیو ن٘ا یہ زدمید۔ یہ جُو خدائی فضل۔